جبان اوراز جوار پار و بکم و نامادنه Nevroz destanı Orta Doğu'nun halkların diriliş, direniş ve bahar bayramı olarak binlerce yıl kutlanmıştır. Nevroz halklarımızın direniş ve diriliş ruhunu canlandırmıştır. Nevroz'daki semboller, kişilik bu coğrafyanın ruhunu yansıtır. DEHAK, devletli uygarlık sisteminin timsalidir. Her gün iki gencin beynini yiyen omuzlardaki yılanlar, Asur devletin vahşiyetinin, Demircik Hava ise zulme karşı direnişin cisimleşmiş halidir. Orta Doğu'da 1000 yıldır sürdürülen din, mezhep ve kültür savaşları halkların birlikte yaşama kültürüne vurulan en büyük darbedir. Her kimlik, her inanç kendi kabuğuna çekilerek bu ötekini düşmanlaştırmak, var olmaya çalıştıkça halklarımızın arasındaki uçurum derinleşmektedir. Ortak değerlerimiz, ortak kültürümüz sayılmakta. Farklılıklarımız savaş nedeni haline getirmektedir. Güncelde, bölgede köhnemiş politikaların sürdürülmesinde ısrar edilmesi felaketi beraberinde getirmiştir. Orta Doğu özelinde yaşanan bastırma, yok sayma, düşmanlaştırma politikalarının yarattığı ayrılıklar او سیاست دشمنکاری که جوازی اخیت ناو گلاندا و این ناوچەکە بەر و ویرانەیەکی گەورە ببێت. Avrupa ülkelerinin 300 yıl süren din, mezhep savaşları لە وڵاتانی ئەوروپا بۆ مای 300 ساڵ شەریان بەردەوام بوو، ناکۆکێنەتەویان و مەذهەبیان هەبوو. Orta Doğu'da bu çatışmaların günümüze kadar gelmesi تا ئێستا ئەو شەرانە ناوچێ ڕۆژهاتە ناوەڕاست بەردەوامە بێجگەل ئازاری هیچی بۆ گەلان نەهێناوە. ve inançların yeniden bir arada yaşamalarını پێویستە ئێمە ڕێگەیەکێ بدۆزین کە هەموو نەتەوە و بیرۆباوەڕ پێکەوە بژین. Orta Doğu'da yaratmak istenen savaş ئەو شەرێکە حەزەکن بەردەوام بکێ لە ڕۆژاوای ناوەڕاست. bize yaşatılmak istenen trajedileri tersine çevirip پێویستە ئەو سیاسەتانە بە پێچاوانە بکردن و ژیانێکی تازە بۆ گەلێ ڕۆژهاتە ناوەڕاست بدۆزن و لاپەرەکە تازە بکنەوە و نێوان گەلاندا ئاشتیە و دموکراسیە ئەساس بگرن. Sunni, Şia devlet gelenekleri, milliyetçi ve gelenekler aşıldıkça halklar arası özgürlük birliktelik de imkan dahiline girmektedir. ئەگەر ئێمە بتوانن Bugün artık yeni bir sayfa açılmıştır. سەیریکن وامە لاپەرێکی تازە کردووە. ئەو گەلانێکە لەم جۆرافەتە ئەدژین مە ڕێگەیەکی تازە کردووە و هەموو ئەو گەڵانە پێکەوە بژین. 27 Şubat 27 Şubat 2025 başlattığımız süreç
ما قۆناغەکە تازە دەستی پێ کردووە و ئێمە هەوڵەدن یەکیتیەکە کە بگونجێگە ڕۆحی نەورۆزیەوە نێوان گەلاندا دروست بکەن هەموو بڕوا بیر بڕوا پێکەوە ئەو بژین و ئێمە دوورکەون لەو تەسکبوونەی نەتەوی و بیرەبوو چوون کە هەیە ناوچەکە ئەو پێویستە ئێمە بڕوا بکەن کە ئەتوانن پێکەوە بژین ئەم شەرانە بێژگە لە برسیبوون و زۆرباری هیچی دیکە سوودێکی دیکەی نییە نەورۆزە 2026 ئێمە پێویستە ئەو ڕێبازە ئەساس بگرن کە ئێمە ئاشتیە نێوان ئەم گەلانەدا دووسیکن و ئیرۆ ئەو ئەمکانیا هەیە کە ئەمە جیبەجی بکەن Şimdi olarak tarih sahnesine çıkmaktadır. Bu yılın ve önümüzdeki yılların Nevrozlarının نەورۆزێ ئەم ساڵە و نەورۆزێ داهاتوو دەرفەتێک هەیە کە بکەن بە نەورۆزێن ئاشتیە و پێکەوە ژیان diriltmekte, demokratikleşme, demokratik entegrasyon yolunda ئێمە لە ڕێگەی دموقراسی و ئەنتەگراسیۆنە دموقراسی ئەڕۆن ئەمەش گونجاوە لەگە ڕۆحی نەورۆزێ olduğu gibi Orta Doğu merkezinde ağırlığını ortaya koyarak adeta yeniden dirilişe geçmekte. Demokratik entegrasyon olarak tekrar bütün bölgede ئێمە بەڕێگا دموقراسیە ئەنتەگراسیۆن دموقراسی ئەتوانن ئەو ڕۆحێ نەورۆزێ جاری کە نێوان گەلانی ناوچەکەدا بدن ژیانکردن şimdiye kadar Nevroz sembolik değerlerle kutlanmaktaydı. تا ئێستا نەورۆز بەرەنگی سمبۆلیک هاتە پیرۆزباییکردن Bir ütopyayı değil, ئێستا وان نییە ئێستا ئێمە بەرەنگێکی بۆ ڕاستیەک ئەمە پیرۆز دەکەن kendimizi hem anlam hem fiziki olarak gerçekleştireceğimiz gündür Nevroz. Nevroz'da her türlü yakamızı bırakmayan, her çeşit yetersiz ilişkilerden, yetersiz anlamlardan kendimizi arındıralım. پێویستە ئێمە خۆ دوور بخۆن بە ئەو پەیوەندیان کە بەبێ معناکە ئێمە لەکتە دوورەکەن پێویستە ئێمە پەیوەندێکی تازە دروستیکن کە ئێمە نزیک ئەکەن یەکترەوە ئێمە هەوڵەدن ژیانێکەوەها بێنەکایەوە Azadi felsefesini bütün ilişkilerimizde bütünleştirip, pratikleştirip بە ڕۆحی ژن ژیان ئازادی yaşayalım. ئێمە ژیانەکەەوەها کە ئازادی جیبەجی بکەن Hayal veya teori değil, نەورۆز نا ئیتر خەیاڵەکە ئەفسانەیەەکە بەڵکو بووە واقعک و کە بووە پراتیکە بۆ واقعک derinliğiyle karşılık verelim. Nevroz vesilesiyle ببوونێ نەورۆز tüm Orta Doğu halklarını için gerçek bir özgürlük yılına ئێمە پێویستە ئەم ساڵە بکەن ساڵێکی یەکتن تێگەشتن پێکەوە ژیان بۆ هەموو گەلانی ناوچەکە لەبەر ئەوەی سەر بناغەیەکی ئەتنیکیان مەذهبی
gelani navçeka parça parça ekip dur axetava. İnançların özgürlük ve kardeşlik temelinde birliğini Peysa em yekîtiye ki durust ser esası azadi u birayeti u liyektete geçtin. modernitenin yarattığı büyük toplumsal ve ekolojik çöküşü karşıt demokratik modernitenin demokratik siyaset, ekolojik ve kadın özgürlükçü çözümü Nevroz'un özgürlük ruhuna bağlı olarak geliştirdi. Azade jine u demokrasi zor güncavelgar ruhi Nevruz. Ema ava esas mangırtva. Alanına dönüştürmesine fırsat vermeyelim. Ema rege nedin ka navçekama bibi navçeki şeru. Günümüzde de büyük kültürün kendini özgürce Em kimlikleri temelinde kültürü etmelerini که زور گوره پیسه به آزادی خوی ifade بکیتوا همو او کسبیل بردمی ام کلتوره پیسه لا ببرین milliyetçilik ve mezhepçilik hastalığını geride bırak. ایما خوا دور بخن لو نخوشیه نتویو و مذهبی ایما کلتوری پیک و جیان اساس بگن نافچه خومانه و هیچ کس بگزینیه که ایما اما جیبه جیبه کن Birliktelik ruhuyla بوی کی demokratik siyaseti بم روحی دوکل دیالوگوا dahilindedir. امرو همو حالو مرج گنجاون که ایما جیبه جیبه کن Taçlandırmak istiyorsak bunun mekanı doğuda, batıda, kapitalist kültür ortamında değil, Orta Doğu'nun gerçek özgürlük ortamında bulunabilir. Demokratik entegrasyonu bu ناوچه روژتا ناوراست bir buluşma ناوچه که زور کلتور پیک و زن ایما اتوانین او بناغه که پیک و شیوازه که دموکراسی پیک و بجن های و گنجاوه Ramazan bayramını kutluyor. هر وها ام ججناویا رمضان جی پیروز دکن ببی هنگاوک بو آشتی و براتی و نیوگالاندا İlk defa halkımızın gerçekleşen demokratik entegrasyon ve barış kardeşlik ruhuyla kutlanmaktadır. جاره کمک گشکی دموکراسی و دیالوگی دا ایما ام ججنانا پیروز دکن Yeni gün olarak kutlanmaya değer hale gelen Nevroz'un önümüzdeki yılların görkemli yürüyüşüne vesile olmasını diliyor. هیوادارم ام نوروز بیزا بناغای کی تازه انگاوی کی تازه بو جوش و خوشوره کی گورکتر بو سالانه دا هاتو Abdullah حموتان لدل و سلام علیکم عبدالله اوجلان 21 امرالی 03 2026 سر نام سکرتریا ایمرالی و همویا برزاری سلاو دکم هنگش بسر سراسر چاواتنه نوروزا گلی آمده گلی کرد گلی بندست همو حوالان او سروکا نوروزا سروک آپو پیروز دکن دستانا نوروزا
به هزار سالانه که جالیه گلین روشلاتا ناوین و وکی ججنا وجینه برخودانه و بهار تپریوس کرن نوروزای روح برخودان و وجینه یه گلین موجاند سمبول و کسایتی نوروزه گیانه و هرمی نشان دادن ده حق تمثیل پرگالا سارستانیا دولتینه مارین لسر ملین وی که هر روز مجیه دو جیوانان دخون هویتیا دولتا آسوری تمثیل دکن هوای هسنکار رنزا برخودان لدجی ظلمیه شرین اولی مذهبی و چاندی ین که 1000 سال روشلاتا ناوین بردوامن دربیا هری مزنه لچاندا جیانا هفش یا دنابرا گلانده هر ناسنامه و هر باوری حول ده ودکشه هندره قالکی خواه و یه دن بکه دجمن و بوی آوای هبونا خواه بدومینه دورکتنا دنابرا گلین مده کورتر دبه نرخن مین هفپار و چاندا میا هفپار تیم پاشکو کرن جداهین ما وک صداما شرطن دیدن با آوائه که روزانه اصرار لسر دوماندنا پولتیکاین کونار لحرم کارساتک بخار آنیه پرچبونین که جبر پولتیکاین تپسر کرن اینکار و دجمناتیه ین که نمازه لروشلاتا ناوین هاتنه افراندن مخابن ایرو جبو دستوردانین امپریال وک حنجت هاتنه دیتن هر چقاس شرین اولی و مذهبی ین که 300 سالان لولاتن اوروپا دوام کرن لپیمان و وستفالیا یاد سال 1648 هاتبن چاره سر کرن جی بردوامی حتی ایرو یا وان پفچونان لروشلاتا ناوین جبو گلین ما بویا صدما تراژدی کور لبله ایرو در فتا ما هیا که چاندو باوری جاره کدن بکاربن به هفره بجین دست مده یکو ام جینگاه شر و کاوسه یا که لروشلاتا ناوین تی آفراندن و گوهرینن بخچه آزادی جبو همو گلان ام دکارن تراژدین که لسرمت تین فرس کرن برواجی بکن و جبو گلان جینگاه آزادی به آفرینن نها روپلین و شرطی ین دیروکی درد کون هولی احتمال آشتیه دنابرا گلانده و آواکرنا نتوای دموکراتیک زیده دبه هر که کفنشوپین دولتی ین سنی و شیعه و کفنشوپین نتو پرستی تین در باز کرن در فتا جیان آزاد آدنابرا گلانده خورد دبه ایرو روپلک نو ببویه ری جبو گلن وی هرمی عطیه وکرن که به هفره به آوائه که آزاد بجین به واجویا که مد 27 سباتا 2025 ده داد سپیکرن آرمان زکه که بنگه یکیتیه که لگوری روح نوروزی وجینه دبو ویه که دوی ام باور بکن که چاندو باوری دکارن به هفره بجین ام دکارن جی ایدئولوژی تنک این نتو پرست در باس ببین و لسر بنگاه انتگراسیون دموکراتیک ببین یک و به هفره هبونا خواه آوا بکن دوی ام به هچمندیه درخن اولی که ام دکارن وکی دیروکا مده چه بویه ایروژی لهمبر هر جوره شهر خزانی و هویتیه بسر بکوین نوروز 2026 به همو گشمونا خواه نوجن کرنا و دیروکیه دیروک نها درد که به اولی دگیجه فرسنده که مزن جبوش مندی آل سر بنگاه نسنامه چاندی یا راستین واتو هزا نوروزه وکی نها درد که به سر دکا دیروکه نوروزن ای سال و ین سال پیش خودی گرنگیه که دیروکه یا بوی آوائینه نوروز 2026 جرح خواه جنوب زندی دبه دکلیان نهاده بگاوه که مزین بر به دموکراتیک بون و انتگراسیون دموکراتیک و دوه نوژن رنگ نوروزی وردگره جشن نوروزی وکه دیروکه ده جنوب زندی دبه باندورا خواه لدل روشلاتا ناوین پسراست که و جاره کدن وکی سمبولا یکونا دموکراتیک سرانسر حرم رولا خود لیزه نهبونه که گرینگ قومه و اوه بردوام بکه
نوروز حتی نها بنرخ سمبولیک داد پیروز کرن نها نوروز نخونه که یانجی اتوپیا که تمثیل دکه او جیانا که جواکیا پیکاتی و پیشکتی تمثیل دکه نوروز او روزه کو ام خواه هم جهیلا واطعی و هم جهیلا فیزیکی و ناس دکن ام خواه دی نوروز ده جهمو تکیلی و واطعی نبس اینکو ببردوامی معاجز دکن پاقش بکن و ام جیانه بشوازه که تکیلیه یا جهاتی بکورایی واطعی بحلاقه کی نو یا آزادیه و تگیهیش تینه که استاتیک نو هم بز بکن ام فلسفه جن جیان آزادی ده همو تکیلیه خود بخن پراتیکه و جیانه که آزاد بدست بخن ام فهم بکن که نوروز ایدی نهیوی خون آن توریه او کلیا سپاندنا پراتیکیه ورن ام بحشمندیه که جهاتی و کوراییه که تمام آواتهی برسوه بدن و کلیا سپاندنا پراتیکی ببونه جزنا نوروزه دست مده یکو ام و ساله وکو هرینین ساله که آزادی راستقین جبو همو گلین روشلاتا ناوین و کفنشوپیا دوستانیه و هفگرتنه دنابرا گلان دا آوا بکن ام دکارن به داوی آنینا دا بشبونن اتنیکی و اولی مذهبی و پفچونن براکوژیه و بمسیوگر کرنا یکیتی همو چند و باورین اولی لسر بنگاه آزادی و براتیه و یکی پیک بینن لهمبر الوشینا مزن آجواکی و اکولوژیک آکو جعالی مدرنیته کپیتالیست و آتی افراندن مگردای روح آزادی نوروزه چارەسەریه که مدرنیته دموکراتیک لسر بنگاه سیاست دموکراتیک پرنسیبین اکولوژیک و آزادی جنان پیش خست ام ره ندن که روشلاتا ناوین که چانده ده آفرینه جعالی هزین هگمونیک و ببه قادا شر وکی تدیروکی ده چه بو ام دکارن ایروژی به هفر آستنگیین لپیشیا و چانده مزن که بکاره خواه به آوائه که آزاد افاده بکه و لسر بنگاه ناسنامه خواه راستین انتگره ببه در باس بکن دما که ام نخوشی نتوپرستی و مذهبی لدو خواه بیلن و چانده دیروکی یا هفگرتن یا 1000 سالان دنابرا گلین خواه خورد بکن تو آستنگی یک نامینه که ام نکاربن در باس بکن ممکنه که مروف بروح یکیتی سیاست دموکراتیک دیاری بکه اگر ام بخوازن تکوشین 1000 سالان آبندستان تاجیدار بکن جیه ویه که لروشلات جی لروژاوا جی نده حوردورا چاندی یا کپیتالیسته جیه وی حوردورا آزاد آروشلات ناوینه ام دکارن انتگراسیون دموکراتیک لوان آخان لسر بنگاه هفدیتینه که راستقینه و مروواهی یکیتی هفگرتن و دوستانیه که نوجم بکن از جزن رمضان لگل ما پیروز دکم و هوی دکم که روح جزن آشتی و یکیتی گشت بکه نوروز 2026 جاره یکمه که جعالی گل من به روح انتگراسیون دموکراتیک آشتی و یکیتی تی پیروز کرن از به همو هزا خواه پشکریه دیدم و روحو اراده و هوی دکم که نوروز ای سال که براستی جی حق دکه که وکی روژان نو وره پیروز کرن ده سالن پیشته ببه وسیله مشا به حیبت از جه همو گلن مره آشتیه دخوازم از و همویان به حس کرن صراف دکم عبدالله اوجالان گرتیگاه ایمرالیه 21 آذار 2026 وای مادم مل پیاما سروک اجالان گوداری کرد امشیش آمده سلاوه که بشینی جی سروک آپوره تلیروه هوالو کیل قادهیه کیل
مالên xwe ye kî di şikefteyên xwe de ye tiliyê xwe ji bo azadiya Seroka Po bilind bikin û em ê bi hevdûr e ey Seroka Po vaye îro tu li virî bi hestên xwe ey Seroka Po vaye îro tu li virî bi fikir û ramanên xwe ey Seroka Po vaye îro tu li virî bi felsefeya xwe Newroza te pîroz be ey Serok Öcalan Newroz پیروز به Newroz پیروز به bi hev re Newroz پیروز به بله نوروز ناو جین و وجینه و دیروک او فکر کریه تو تاریتی حتی نمایه تو ظلم حتی نمایه و ایرو آنها دیسا ام گازی رهوال ربرگل کرد سروک آپو دکن ده سکرتریا ایمرالیه رهوال ربر آپو بچپکه و چتین آرکاش امداواتی سر دکه دکن جبوکو آخافتنا خو بکه بچپکه و خورد چتین آرکاش Merhaba Ahmet. Merhaba Kürdistan. Dayıkno. Kuşkno. Avalno. Merhaba. Merhaba kelime-i berxudar. Un bixaratın sersera serçavatın. Lisser navi hapsi zindana ez hamiyan sınav